كم تزفلت جناز وخنا محفرسب جناز وخنا حزب لنا قندما تجننا تزي قصالنت بزي مقراص من تكري ابيهرا وروحات زي الدرادر تنحز زريا زلوا ملكتاتو ونساتنين ابيهرا وروحاس مدردار حتى ملعل يقاطمنا سلازلوا توزي زلوا محفرسب اوزي ما اخل غيرو بقصالنت كسرح له زبل امنتي زلني زي مدردار طرح انت يكونس عدلاي انت خوين واغا زخفل محفرسبون مفتار كدلينا ايو كاب زي مدردار حليفكاس واغا علامة نزلوا واقع مخفالون زاد لين تخوينو نتبيهرا وروحا عم عقاب واقع ونز خفل محبرة مفتار كلينا يو تخلي بترجع بزتكس من الواجكم مهران وين بدم بكرة زلوا بقالي لك حلف زي جبو تبيهرا واحد النت زبهاليو بيهرا واحد النت كله يززارولو كله يزقمطه كم مفتح غيرنا ون قصر حد النقمطه كل جزيت بيهرا واحد النت زبليو اي ثينك زي كم كونسيبت وسيدنا ون بزحات مصحفت ون زوصليو كابنا تاريخ حزب تግራይና ተበገስና ውን ብሔራዊ ሓድነት እንታይ ማለት እዩ ዝብል ብደንብ ምራይ ከድልየና ዝብል እምነት ይዘለኒ ሓድነት ክበሃል ከለውን ሓድነት ንትግራይ ማለት እዩ ንተጋሩ ግን ሓድነት ፍሊ ዝበለ ትርጉም ውን ስለ ዘሎ ብውልክዕ ሪኢኻ ተንቲንካ ናብ ረውሓናን ምቕያር ብዘኽእል መልክዑ ናብ ሕምባሻ ብዝቕየር መልክዑ ውን እናተንተና በቐጻሊ እናረአናዮ እንኸይድ ኮይኑ ከም ቁልፍ መፍትሒ ጌርና ግን ኣብዚ ውን ክንዓስል ይዘለና ኣብዚ ዘለው ድኽመታት ውን ምፍታሽ ከድልየና እዩ ዝብል እምነት ይዘለኒ تقرأوا بهرتينات مسكافة يدلينا ندهر عزي بقى تقرأوا بهرتينات كعمبي يزلو كتناخر يزلو مريت كحزي يزلو زبل امنتون كبعلنا جميرو اب حد ناي تقرأوا يلبي كسرز يزلو زبل امنت يزلني بوليتيكينيات تاوزي سكوف يوم مسكافة اكل دهر عزي تحدو كل في مواصلنا بهراوي بهرتيناتيو بهراوي بهرتينات كنبل كلنا بهرتينا مخاندلينا قال ما لا يكونن بهراوي روحنا نرجعوا لازم زلاق بزخنا من قد نرجعوا من قد سلزخنا ناو حدث إكبرنا من قد سلزخنا حدثنا زتنا خرلنا من قد سلزخنا بهرتينات نايت جراوينات مريت كرجس إزالله زبل إمنت دفيرنا إنا كنزارو لزلنا سخفت يأكل زبل إمنتون كم مفتحينا كنوصل زلنا زي حدثنا كتنا خرلنا زخل زبل إمنت يزلني زلاقن فتحون إيكونومي أفتجراي مرجعات أقداسو يزبل إمنت يزلني أب دخنتنا زلنا دخنت بهرا وردتي توهيلي كوسر زلوا أب دخنت خوينكا خسار كمقنا عيكالن من الباشو من تمزموتو زلوا بترتاتون مكلا خالنا تخاله كنكلا خللو زي كالنا حدا مخنيات أب دخنت سلزلنا أيو سلازي كم محبرسب دخنت زيف محبرسب دخنت زيف مهر كنفتري زلنا زبل إمنتي زلني تميت كمتي كلاتنا العزو زلنا بترجع من عزب لنا تميز السكاف محاورة كنفتري زلنا مسكاف طرح أخلي يكونن كاب دخنتن تميتن كنوز انتخيلنا أو علمون تدمس تهزب كنخون نخلينا زبل سو كاب دخنت موزع إيكونومي خا بزلاقنتن بفتحونتن زلاقة طرح أخل سلزي يكونه أبستوسون سبات طرح إيكونومي مكوننا وعلى حدا قاس لزلوا كم تحجز زولو فتحوز خن إيكونومي من رجعات كم هزبي كم قليت كم جزء أنت يكونس كم هزبي كم محاورة أو زي بتعم تنكرنا إنا كنسرح زلنا مواصلنا ون كاب دخنت موزع طرحيو أو دخنت خوين كاجن كبر ون سلازيله أو دخنت خوين كاجن تنسى ون سلازيله بتحرنا نسو إنا كنسرح زلنا كم مزمر حليفنا أو كن الربي زلنا زبل إمنتي زلني كل ما داو بهراو دحنا نتكرر جالس الله زول حاجة استخكليو بزعج زي بهراو دحنا نتكبه هالكلو كاب على جميرو بقى تانا وتهدراو عقم جزاعات مثلني نسوقنا يكونن بوتهدراونا وعلى بوتا يحس بقطبنا على بوتا حز ببوليتيكنا على بوتا حز بدبلوماسنا وعلى حز نايزيوم كل دمروت إيتي بهراو دحنا نتكرر جالس الله زغل سواء كواتم حدا مجلس توتهدراوي عقمي متنخر زبل كخواني خليو أنا انتهي لي زأمن كمتي عصبيكم تفلتوا وكل جزء ونا تتقبلنا للسنة حنا عفتوا وانت كل زنا برجال لسا سنكي كافزنا عتكي كافصلاتنا يزبهال عفتوا وانت كل يوم مجلسي بوممت أنا وانت كليو كافحزن دحريت جن تسنك أون كابعلنا كافزنا تعد كون كابعلنا كافزنا يكخون زلوا زبل إمنت حرانا يكتحزنا زلوا حانت تانك كنمس خندي واقعنا نخفل بسرون نايت على عد كتعب منك ولا تتورنت بخالي أكل كفت نقول كتكلا خلون نايت على عقمي أو جمتي خايكون كان تكلا خل نايو على عقمي يخا سلازي عدكي كبعلنا سنكي كبعلنا زبلة حساسة ناو كنا أتجن بزح نجرز حتى سلازخنا بتمنفس نسو توتر عقمتها وانت أنا خير كوت إزالله تريف كم تلتها هلا وتبوق بتهلا جن كوزين لعل ما بتعلم تخرج زلا فتنة خير منتي بعد كون مل بمل زت أنا خرج لخناتات مفتار زبل بتعمي تخكلي زبل إمنتي زلني بسرون كينات مترفي فتن مدحاني تون عقم خامت نخاري
ዓቕሚ እንተሃልዩካ ጸላኢ ኣብ ዘለዎ ቦታ ይስተርፍ ኣይመጽን ምናልባት ክመጽን ተሓስቡ እውን ኣብን ሃልዩ ዝቃጸል ስለዚ ቁልፊ ናይ ኩናት መትረፊ ወታደራዊ ዓቕምኻ ምጥንኻር እዩ እዚኣ እናርአየ ዝመጸካ ሃሳስ የለን ኣብቲ ወታደራዊ ዓቕሚ ዝብል ብድፍረት ኢና ክንኸይድ ዘለና ኢልካ ዘቕመጥካዮ ሓሳባት እውን ክውስኸሉ ስለ ዝደለኹ እየ ካሊእ ዲፕሎማሲ ምናልባች ጠቒስካዮ ኢኻ ዓወት እውን ይጠቕሶ ነይሩ ናይ ዲፕሎማሲ ዓቕሚ ዝብል እውን ክጠናኸር እዩ ዘሎ ኣብዚ ሕዚ እዋን ኩሎም ዓቕምታት ሒዝና ግን መሻርክቲ እንተሲእንካ እኮ መውፅእ በሪ ኮይና ንስእል ስለዚ ዲፕሎማሲ መሻርክቲ ምፍጣር ዝብል እውን ብስሩ እውን ሓደ ደሴት ኮይንካ መንባር እውን ኣይከኣልን ኣብዚ ድማ ካሊእ ኣብነት የድልየናን ተጋሩ በዓልና እኮ ኣብነት ኮይና መለስ ከመይ ገይሩ ሰንጢቑ ከም ዝወፀ ናብ ዲፕሎማሲ እኮ ንፈልጥ ኮይና ሰውን እሱ ናብ ረብሓና ምቕያር ድላይ እዩ ዝብል እቲ ናይ ዲፕሎማሲ ዓቕሚ እውን ብዝለዓለ ብቕዓት እናረጋገፅና ፈተውቱ እውን እናፈጠርና መሻርክቲ እናፈጠርና እንኸደሉ ኩነታት ኢና ሙዚዮም ኮይና ኢና ብዛዕባ ቴክኖሎጂ ብዛዕባ ወታደራዊ ዓቕሚ ብዛዕባ ኢኮኖሚ ዓቕሚ ካብ ድኽነት ምውፃእ ክነውግዕ እንተኮይና እውን እቲ ዲፕሎማሲያዊ ዓቕሚ እውን ብጣዕሚ ቁልፊ ሚና ዘለዎ ስለ ዝኾነ በቲ ሕዚ እናሓስቦ ዘለና እኹለ ኣይኮነን ካብዚ ወፂና ዝሓስብ ርእሲ ኢና ክንፈጥር ዘለና ዕግበት ኣለና እዩ ባይዘወይ ዲፕሎማሲ ንሰርሕ እዩ ዝመስለና ኣብ ቁጠባ ንሰርሕ ዘለና እዩ ዝመስለና ኣብ ወታደራዊ ትንሰርሖ ከም ዘሎ ኮይኑ ግን እኹል ንሰርሕ ዘለና እዩ ዝመስለና ዕግበት ኣለና እዩ ንሱ ክውገድ እዩ ዘሎ እቲ ዘሎ ዓቕሚ ከም ዓቕሚ ተጠቒምና ንቅድሚ ዝወስደና ዲፕሎማሲያዊ ዓቕሚ እውን ብጣዕሚ ቁልፊ ሚና እዩ ዝህልዎ ደሴት ኮይንካ መንባር እውን ስለዘይከኣል ጸላእ እናብዛሕካ እውን ዝሃለወ ይሃለወካ ዓቕሚ ነቲ ትደልዮ ብሄራዊ ረብሓ እውን ምውዓል ስለዘይከኣል ኣብኡ ጠንኪርካ ምስራሕ ገደሉ እዩ ቴክኖሎጂ ዘልዕልካዮ ብጣዕሚ ትኽክል እዩ ዓለም በብመዓልቲ ገዲፋትና እያ ትኸይድ ዘላ ሞባይልና ስዊች ኦፍ ጌርና ብዚኣ ኮፍ እንተኢልና ሳብ ሓደ ሰዓት ውሽጢ ዓለም ገዲፋትና ትኸይድ ኣላ እቲ ቴክኖሎጂ እውን ብዓይኒ ወታደራዊ ዓቕሚ ንረአዮ ብዓይኒ ኢኮኖምያዊ ህንፀት ንረአዮ ብዓይኒ ፖለቲካዊ ህንፀት ንረአዮ ብኩሉ ዓይኒ ርኢና ስዊል ቴክኖሎጂ ክበሃል ከሎስ ላፕቶፕ ምጥቃም እንተይኮነስ ብሄራዊ ድሕነት እንረጋግፀሉ ቁልፊ መገዲ እውን ስለ ዝኾነ ኣብ ቴክኖሎጂ እውን ዘለና ትኩረት ዘለና ምልከት ኣስተኻኺልና ቀትርን ለይትን ክንሰርሐሉ ዘለና ገይረ እየ ዝወስድ ሕዚ እውን ዘለናዮ ኩነታት ኣብ ናይ ህላወን ድሕነትን ሓደጋ ኢና ዘለና ሓንቲ መማረፂት ጥራሕ ዘላትና መማረፂትና ካብዚ ሓደጋ እዚኣ ቀልጢፍካ ምውፃእ እያ ካብዚ ሓደጋ እዚኣ ቀልጢፍና ተዘይወፂና ዝመፀና ዘሎ ኩላትና ንፈልጦ ነገር ስለ ዝኾነ ቀልጢፍና እንወፀሉ መንፈስ ክፍጠር እዩ ዘሎ እዚ እውን እኹል ስለ ዘይኮነ ከም ዝጥቀስ ዝነበረ ህላወኻ ኣረጋጊፅካ ድሕንነትካ ኣረጋጊፅካ ትንሳኤ ትግራይ ምርግጋፅ እውን መማረፂ ዘይብሉ መማረፂ እዩ ተባሂሉ ክውሰድ እዩ ዘለዎ ዝብል እምነት እዩ ዘለኒ ብዓይኑ እዚኦም ኩሎም ነገራት ክምዘን ከሎ ትግደ ምሁር ግደ ኤሊት ናይ ትግራይ እንታይ ዝመስል ዝብል ኣይ ቲንክ ብውነ ግዜ ወሲድካ እውን ክትተን ዘለዎ ብስሩ እውን ንህዝቢ ትግራይ ዝምጥን ነገር ዲና ንሰርሕ ዘለና ዝብል እውን ንዓግብ ኣለና ከይንኸውን እውን ብደንቢ ምርኣይ ከድልየና እዩ ኣይ ቲንክ ብቐፃልነቱ እውን ትውድብ እውን ከም ውድብ ቶም ካልኦት ብሄራዊ ዓቕምታት እውን ኣብዚ ዘሎ ምሁር እውን ትግደ ምሁር ከመይ እዩ ዘሎ ኣብ ትግራይ ግደ ምሁር እንታይ ክኸውን ዘሎ ንቐፃሊ እንታይ እዩ ክኸውን ዘለዎ ዝብል ብጣዕሚ ተጠናኺሩ ክቕፅል ኣለዎ ዝብል እምነት እውን ክውስኽ ስለ ዝደለኹ እዩ ክብርን መጎስን ንጀጋኑና የቐኒየለይ